أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسان ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن دەرسىمىزنىڭ ئۆزىدىن داۋام قىلغان بولۇپ، ئەنئام سۈرىسى 45-ئايەتكە كەلگەن قەدەر داۋام قىلغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇپ تۇرۇشىمىز ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله رب العالمين. قل أرأيتم إن أخذ الله سمعكم وأبصاركم وختم على قلوبكم من إله غير الله، من إله غير الله يأتيكم به، انظر كيف نصرف الآيات ثم هم يصدفون. قل أرأيتكم إن أتاكم عذاب الله بغتة أو جهرة هل يهلك إلا القوم الظالمون. وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين فمن آمن وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون. والذين كذبوا بآياتنا يمسهم العذاب بما كانوا يفسقون. قل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب، ولا أعلم الغيب ولا أقول لكم إني ملك، إن أتبع إلا ما يوحى إلي. قل هل يستوي الأعمى والبصير أفلا تتفكرون. وأنذر به الذين يخافون أن يحشروا إلى ربهم ليس لهم من دونه ولي ولا شفيع لعلهم يتقون. ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ما عليك من حسابهم من شيء وما من حسابك، ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين. صدق الله العظيم. يۇقىرىقى ئايەتنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. زۇلۇم قىلغان قەۋمنىڭ يىلتىزى قۇرۇتۇلدى، يەنى ئۇلار پۈتۈنلەي ھالاك قىلىندى. جىمى ھەمدۇسانا پەيغەمبەرلەرگە ياردەم بېرىپ، كۇپپارلارنى ھالاك قىلغانلىقى ئۈچۈن ئالەملەرنىڭ پەرۋەردىگارى ئاللاھقا خاستۇر. ئەي مۇھەممەد، ئېيتقىنكى، ئېيتىپ بېقىڭلارچۇ، ئەگەر ئاللاھ سىلەرنىڭ قۇلىقىڭلارنى گاس، كۆزۈڭلارنى كور قىلىپ قويسا، دىللىرىڭلارنى پېچەتلىۋەتسە، يەنى سىلەرنى ھېچ نەرسىنى چۈشەنمەيدىغان قىلىپ قويسا، ئۇلارنى ئاللاھتىن باشقا يەنە قايسى ئىلاھ ئەسلىگە كەلتۈرەلەيدۇ؟ قارىغىنكى، بىز قۇدرىتىمىزنى كۆرسىتىپ بېرىدىغان ئايەتلىرىمىزنى قانداق بايان قىلغانمىز؟ ئەمما ئۇلار شۇ ئايەتلەردىن يۈز ئۆرۈيدۇ. يەنى ئىمان ئېيتمايدۇ. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئېيتىپ بېقىڭلارچۇ. ئەگەر سىلەرگە ئاللاھنىڭ ئازابى ئۇشتۇمتۇت ياكى ئاشكارا كەلسە، زالىم قەۋمدىن باشقا يەنە كىملەر ھالاك قىلىنىدۇ؟ بىز پەيغەمبەرلەرنى پەقەت ساۋاب بىلەن خۇش خەۋەر بەرگۈچى، ئازابتىن ئاگاھلاندۇرغۇچى قىلىپ ئەۋەتىمىز. ئىمان ئېيتقان ۋە ئەمەللىرىنى تۈزگەن كىشىلەرگە كەلگۈسىدىن غەم قىلىش، كەتكەنگە قايغۇرۇش يوقتۇر. بىزنىڭ ئايەتلىرىمىزنى ئىنكار قىلغانلار ئاللاھقا ئىتائەتسىزلىكلىرى تۈپەيلىدىن ئازابقا دۇچار بولىدۇ. ئى مۇھەممەد، سەندىن ئادەتتىن تاشقىرى ئىشلارنى تەلەپ قىلغۇچى كۇپپارلارغا ئېيتقىنكى، مەن سىلەرگە، مەندە ئاللاھنىڭ خەزىنىلىرى بار دېمەيمەن. مەن غەيىبنى بىلمەيمەن. سىلەرگە مەن بولسام ھەقىقەتەن بىر پەرىشتە دەپمۇ ئېيتمايمەن. مەن پەقەت ماڭا قىلىنغان ۋەھىيلەرگىلا ئەمەل قىلىمەن. ئېيتقىنكى، كور ئادەم بىلەن كۆزى ساق ئادەم باراۋەرمۇ؟ يەنى كاپىر بىلەن مۇئمىن باراۋەرمۇ؟ ئويلاپ باقمامسىلەر؟ پەرۋەردىگارىنىڭ دەرگاھىغا يىغىلىشتىن قورقىدىغانلارنىڭ كۇپۇردىن، گۇناھتىن ساقلىنىشلىرى ئۈچۈن ئۇلارنى قۇرئان بىلەن ئاگاھلاندۇرغىن. ئۇلارغا ئاللاھتىن غەيرى دوست ۋە شاپائەت قىلغۇچى يوقتۇر. ئاللاھنىڭ رازىلىقىنى دەپ ئەتىگەندە، ئاخشامدا پەرۋەردىگارىغا ئىبادەت قىلىدىغانلارنى يېنىڭدىن قوغلىۋەتمىگىن. ئۇلارنىڭ ھېسابىدىن ساڭا ھېچ نەرسە يۈكلەنمەيدۇ. يەنى ئۇلارنىڭ قىلمىشلىرى ئۈچۈن سەن جاۋابكارلىققا تارتىلمايسەن. سېنىڭ ھېسابىڭدىنمۇ ئۇلارغا ھېچ نەرسە يۈكلەنمەيدۇ. ئۇلارنى قوغلىۋەتسەڭ، زالىملاردىن بولۇپ قالىسەن. خوش. فقطع دابر القوم الذين ظلموا فاستؤصل هؤلاء القوم وأهلكوا إذ كفروا بالله وكذبوا رسله فلم يبق منهم أحد. والشكر والثناء لله تعالى خالق كل شيء ومالكه على نصرة أوليائه وهلاك أعدائه. بۇ قەۋملەرنى يۇلۇپ تاشلاندى، ھالاك قىلىندى. چۈنكى بۇلار ئاللاھقا كاپىر بولۇپ، ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىنى ئىنكار قىلغانلار. ئۇلاردىن ھېچبىرسى قالمىدى. شۈكۈر سانا ھەر نەرسىنىڭ ياراتقۇچىسى ۋە ھەر نەرسىنىڭ ئىگىسى بولغان ئاللاھقا خاستۇر. ئاللاھنىڭ دوستلىرىغا ياردەم، دۈشمەنلىرىنى ھالاك قىلغان قارىتا. قل أيها الرسول لهؤلاء المشركين أخبروني إن أذهب الله سمعكم فأصمكم وذهب بأبصاركم فأعماكم وطبع على قلوبكم فأصبحتم لا تفقهون قولا أي إله غير الله جل وعلا يقدر على رد ذلك لكم؟ انظر أيها الرسول كيف ننوع لهم الحجج ثم هم بعد ذلك يعرضون عن التذكر والاعتبار. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاشۇ مۇشرىكلارغا دېگىنكى، خەۋەر بېرىڭلارچۇ ماڭا، ئەگەر ئاللا سىلەرنىڭ قۇلاقلىرىڭنى كەتكۈزۈۋېتىپ، سىلىنى ئاڭلىيالمايدىغان گاس قىلىپ قويسا، كۆزلىرىڭنى كەتكۈزۈۋېتىپ، قارا قىلىپ قويسا، قەلبىڭلارنى پېچەتلىۋېتىپ، بىر نەرسىنى، ھېچقانداق سۆزنى چۈشىنەلمەيدىغان قىلىپ قويساڭ، چۈشىنەلمەي قالساڭلار، ئاللاھدىن باشقا، ئاللاھ جەللە ۋە ئەلادىن باشقا قايسى بىر ئىلاھ سىلەرگە ئاشۇ نېمەتلەرنىڭ ئۆزىنى قايتۇرۇپ بېرىشقا كۈچى يېتىدۇ؟ ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، قانداق بىز تۈرلۈ ۋە تۈرلۈ قىلىپ بەردۇق بىز ئۇلارغا ھۆججەتلەرنى. ئانىڭدىن كېيىن ئۇلار ئاشۇ تۈرلۈ-تۈرلۈ بايان قىلىپ بەرگەن ھۆججەت، پاكىتلارنى ئاڭلاپ كۆرۈپ، كۆز ئالدىغا ئەكىپ بولغاندىن كېيىن، ئۇلار بولسىچۇ بۇنىڭ بىر پەندى نەسىھەت ۋە ئىبرەت ئېلىشتىن قانداق قىلىدۇ؟ يۈزۈرىدۇ ئۇلار. قل أيها الرسول لهؤلاء المشركين أخبروني إن نزل بكم عقاب الله فجأة وأنتم لا تشعرون به أو ظاهرا عيانا وأنتم تنظرون إليه هل يهلك إلا القوم الظالمون الذين تجاوزوا الحد بصرفهم العبادة لغير الله وبتكذيبهم رسله. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاش مۇشرىكلارغا دېگىنكى، ماڭا خەۋەر بېرىپ بېقىڭلار. ئەگەر سىلەرگە ئاللاھنىڭ ئازابى ئۇشتۇمتۇت كەلىپ قېلىپ قالسا، سىلەر بولساڭلار ئۇ ئازابنى ھېس قىلمىغان ئاڭسىز ھالدا ئۇشتۇمتۇت كېلىپ قېلىپ قالسا، ياكى زاھىرەن ئايانەن، ياكى سىلەر ئەقلى ھوشۇڭ جايىدا ئويغاق، مەسىلەن، نورمال، ئايانەن، ئايان ۋە بايان مۇشۇ ھالەتتە شۇنداق ئوچۇق ئاشكارا كەلسە، سىلەر ئۇ ئازاب قاراپ تۇرۇۋاتقان، شۇنداق قاراپ تۇرۇۋاتقان، مۇشۇنداق بىر ئەھۋالدا كەلسە، بۇ ۋاقىتچۇ، ھەل يۇھلەكۇ ئىللەل قەۋمۇز زالىمۇن. پەقەتلىچۇ ئاللاھنىڭ ھەد ھۇدۇدىدىن ئېشىپ كەتكەن زالىم قەۋملەر ھالاك قىلىنىدۇ بەس. ھەل يۇھلەكۇ، يەنى ھەل بۇ يەردە نەپى مەنىدە. ھالاك قىلىنمايدۇ، لېكىن لام نېمىنى؟ ئاللاھنىڭ ھەد ھۇدۇدىدىن ئېشىپ كەتكەن زالىم قەۋم ھالاك قىلىنىدۇ. ئۇ زالىم قەۋمنىڭ ئىبادەتنى ئاللاھنىڭ غەيرىگە قاراتقاچقا ۋە ئۇ زالىم قەۋمنىڭ ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىنى ئىنكار قىلىپ يالغانغا چىقارغاچقا. وما نرسل رسلنا إلا مبشرين أهل طاعتنا بالنعيم المقيم ومنذرين أهل المعصية بالعذاب الأليم. فمن آمن وصدق الرسل وعمل صالحا فأولئك لا يخافون عند لقاء ربهم ولا يحزنون على شيء فاتهم من حظوظ الدنيا. بىزنىڭ پەيغەمبەرلىرىمىزنى پەقەتلىكلا تائەت، ئىبادەت ئەھلىگە نەئىمىل مۇقىمىن، جەننەتلەرنى خۇش خەۋەر بەرگۈچى قىلىپ ئەۋەتىمىز. ۋە بۇ پەيغەمبەرلىرىمىزنى ئاگاھلاندۇرغۇچى قىلىپ ئەۋەتىمىز. كىمگە؟ نېمە بىلەن؟ ئەلەملىك، شۇنداق دەردناك ئازاب بىلەن. كىمگە؟ گۇناھ مەسىيەت ئەھلىنى دوزاختىن ئاگاھلاندۇرسۇن ئۈچۈنلا ئەۋەتىمىز. كىمكى ئاللاغا ئىمان ئېيتىپ، ئاللانىڭ پەيغەمبەرلىرىگە تەستىق قىلىدىكەن ۋە شۇنىڭغا لايىق رەۋىشتە ياخشى ئەمەل قىلىدىكەن، بۇ پەرۋەردىگارغا ئۇچرىشىشتىنچۇ ئەنسىرەپ قېلىپ قالمايدۇ. ۋە قولدىن چىقىپ كەتكەن دۇنيانىڭ ماتا، بۇ نېمىچۇ، ئوتۇن تەمەشلىرىگە، ئۇنىڭ قولدىن چىقىپ كەتكىنىگە ھەرگىز پەرۋا قىلىپ، غەمسىرەپ قالمايدۇ، غەم قىلىپ قالمايدۇ. والذين كذبوا بآياتنا من القرآن والمعجزات فأولئك يصيبهم العذاب يوم القيامة بسبب كفرهم وخروجهم عن طاعة الله تعالى. قۇرئانى كەرىمدىن بولغان بىزنىڭ ئايەتلىرىمىزنى يالغانغا چىقارغانلار ۋە مۆجىزىلەرنى يالغانغا چىقارغانلار، ئۇلارغا قىيامەت كۈنى ئازاب يېتىدۇ. ئۇلارنىڭ كاپىر بولغانلىقى سەۋەب بىلەن ۋە ئۇلارنىڭ ئاللا سۇبھانەھۇ تائالاغا بوي ئېگىش، تائەت ئىبادەت قىلىشتىن، ئاللانىڭ ئەمر پەرمانىدىن چىققانلىقى سەۋەب بىلەن. قل أيها الرسول لهؤلاء المشركين إني لا أدعي أني أملك خزائن السماوات والأرض فأتصرف فيها، ولا أدعي أني أعلم الغيب، ولا أدعي أني ملك، وإنما أنا رسول من عند الله، أتبع ما يوحى إلي، وأبلغ وحيه إلى الناس. قل أيها الرسول لهؤلاء المشركين هل يستوي الكافر الذي عمي عن آيات الله تعالى فلم يؤمن بها والمؤمن الذي أبصر آيات الله فآمن بها؟ أفلا تتفكرون في آيات الله لتبصروا الحق فتؤمنوا به؟ ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاشۇ مۇشرىكلارغا شۇنداق دېگىنكى، چوقۇم مەن بولسام ئاسمان زېمىنلارنىڭچۇ خەزىنىلىرىگە ئىگە بولالمايمەن، ئىگە بولۇشىنى ھەم مەن داۋا قىلمايمەن. مەن ئاسمان زېمىننىڭ خەزىنىلىرىنىڭ ئاچقۇچلىرى مېنىڭ قولۇمدا بار. مەن ئۇنىڭ ساھىبى، مەن ئۇنىڭ مالىكى دېمەيمەن. مەن ئۇنىڭدا خالىغانچە تەسەررۇپ قىلىمەن، ئۇ ئاسمان زېمىننىڭ خەزىنىلىرى مانا دېمەيمەن. ۋە مەن غەيىبنى بىلىمەن دەپ مۇنداقمۇ ئىددىئا قىلمايمەن دېگىن. ۋە ئىددىئا قىلمايمەن، مەن پەرىشتە دەپ ھەم ئىددىئا قىلمايمەن دېگىن. چوقۇم مەن بولسام ئاللاھ تەرىپىدىن بولغان بىر پەيغەمبەر، ئەلچى. ئەگىشىمەن ماڭا ۋەھىي قىلىنغان نەرسىنىڭ ئۆزىگىلا ئەگىشىمەن دېگىن. ۋە ئۇ ئاللاھنىڭكى، ئۇ نېمىگە، ۋەھىيسىنى ئىنسانلارغا يەتكۈزىمەن دېگىن. دېگىن، ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى ئاشۇ مۇشرىكلارغا، ئاللاھ تائالانىڭ ئايەتلىرىدىن كور بولغان كاپىر، كى بۇ ئايەتقە ئىمان كەلتۈرمىدى بۇ كاپىر. بۇ كاپىر بىلەن ئاللاھ تائالانىڭ ئايەتلىرىنى كۆرۈپ، ئۇنىڭغا ئىمان كەلتۈرگەن بۇ باراۋەر بولامدۇ؟ ئەسلا باراۋەر بولمايدۇ. ئاللاھ تائالانىڭ ئايەتلىرىدە تەپەككۇر قىلمامسىلەر؟ نېمە ئۈچۈن؟ ھەقنى كۆرۈپ، ئۇ ھەققە، ئۇ ئاللاغا ئىمان كەلتۈرۈشۈڭلار ئۈچۈن. وخوف أيها الرسول بالقرآن الذين يعلمون أنهم يحشرون إلى ربهم. فهم مصدقون بوعد الله ووعيده، ليس لهم غير الله ولي ينصرهم، ولا شفيع يشفع لهم عنده تعالى، فيخلصهم من عذابه، لعلهم يتقون الله تعالى بفعل الأوامر واجتناب النواهي. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، قۇرئان بىلەن قورقۇتقىن. كىمنى؟ ئانداق بىر شەخسلەرنىكى، ئانداق بىر كىشىلەرنىكى، بىلىدۇ. شۇنى بىلىدۇكى، ئۇلار بولسا پەرۋەردىگارنىڭ ھۇزۇرىغا توپلىنىدىغانلىقىنى بىلىدىغان بۇ كىشىلەرنى قۇرئان بىلەن قورقۇتقىن. ئۇلار ئاللاھنىڭ ۋەدە، جەننەت بىلەن بولغان، جەننەت ئەھلى مۇئمىنلارغا جەننەت بىلەن بولغان ۋەدىسى ۋە ئەھلى كۇپرلارغىچۇ دوزاخ بىلەن بولغان ۋەئىد ۋە ئاللاھنىڭ ۋەدە ۋە ۋەئىدىغا ئىشىنىدىغانلار بۇلار. مۇشۇلارنىڭ ئۆزىنى قورقۇتقىن. ئۇلار ئۈچۈن ئاللاھتىن باشقا ئۇلارغا ياردەم بېرىدىغان بىر ۋەلى يوق. ئۇلارنى ئاللاھنىڭ ھۇزۇرىدا بىر شاپائەت قىلغان شاپائەتچى يوق. ئاللاھ ئۇلارنى ئۆزىنىڭ ئازابىدىنچۇ خالاس قىلىدۇ، قۇتۇلدۇرىدۇ. ئۈمىدكى ئۇلار ئاللاھنىڭ بۇيرۇقلىرىنى قىلىش بىلەن، چەكلىمىلىرىدىن ئۇزاق تۇرۇش بىلەن ئاللاھتىن تەقۋادارلىق قىلىپ قالسا ئەجەب ئەمەس. ئاللاھتىن قورقۇپ قېلىپ قالسا ئەجەب ئەمەس. ولا تبعد أيها النبي عن مجالستك ضعفاء المسلمين الذين يعبدون ربهم أول النهار وآخره، يريدون بأعمالهم الصالحة وجه الله، ما عليك من حساب هؤلاء الفقراء من شيء، إنما حسابهم على الله، وليس عليهم شيء من حسابك، فإن أبعدتهم فإنك تكون من المتجاوزين حدود الله، الذين يضعون الشيء في غير موضعه. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سېنىڭ سورۇنۇڭدىن مۇسۇلمانلارنىڭكى پەرۋەردىگارىغا ئەتە ۋە ئاخشامدا ئىبادەت قىلىدىغان مۇسۇلمانلارنىڭ ئاجىز بۇ كىشىلەرنىڭ ئۆزىنى سورۇنۇڭدىن يىراقلاشتۇرۇۋەتمىگىن، قوغلىۋەتمىگىن. ئۇلار ئۆزلىرىنىڭكى بۇ ياخشى ئەمەل بىلەن ئۆزلىرىنىڭ پەرۋەردىگارىنىڭ رىزالىقىنى مەقسەت قىلىدىغانلار بۇلار. بۇ پەقىر، ياخشى مۇسۇلمانلارنىڭكى ھېسابىدىن ھېچقانداق بىر نەرسە ساڭا يۈكلىنىپ قالمايدۇ. چوقۇم ئۇلارنىڭ ھېسابى ئاللاغا بولىدۇ. ئۇلارغىمۇ سېنىڭ ھېسابىڭدا بىر نەرسە ھېسابلىنىپ قالمايدۇ. ئەگەر ئۇلارنى سەن سورۇنۇڭدىن ئۇزاقلاشتۇرۇۋاتساڭ، ئۇ ۋاقىتتا سەن ئاللانىڭ ھەد-ھۇدۇدى، چەك-چېگرىسىدىنچۇ ھالقىپ كەتكۈچىلەرنىڭ قاتارىدىن بولۇپ قالىسەن. ئۇ كىم ئۇلار؟ ئاللانىڭ ھەد-ھۇدۇدىدىن ئۇزاقلىشىپ كەتكەن، ھەد-ھۇدۇدغا تاجاۋۇز قىلىپ كەتكەنلەر كىم دېسە، بۇلار قانداق كىشىلەر دېسە، بىر نەرسىنى ئۆز ئورنىدىن باشقا يەرگە قويۇپ قويغان، ئۆز ئورنىغا قويمىغانلار، شۇلارنىڭ قاتارىدىن بولۇپ قالىسەن. شۇنىڭ ئۈچۈن بۇلارنى سورۇنۇڭدىن ئۇزاقلاشتۇرۇپ، بۇلارنى قوغلىۋەتمىگىن دەيدۇ. خوش. ئايەت كەرىمدە ئەمدى فَقُطِعَ دَابِرُ الْقَوْمِ الَّذِينَ ظَلَمُوا. بۇ قەۋمنىڭكى، مەسىلەن، بۇ قەۋمنى كېسىلدى. ئاخىرى كېسىلدى دېگەنلىكىمىز يەنە بۇ قەۋمنى قانداق قىلىندى؟ ھالاك قىلىندى. ئۇستۇئسىل، يۇلۇپ تاشلاندى، يىلتىزىدىن قومۇرۇپ تاشلاندى دەپ ئۇستۇئسىل. قۇتىئەنى ئۇستۇئسىل دەپ تەپسىر قىلىنىپتۇ. بۇ ئەمدى بۇ كىنايە. كىنايە نېمىدىن؟ ھالاكتىن. كىنايە، مەۋسۇپ، يەنى سىفە، سىپەتتىن كىنايە. يەنى ئۇلار ھالاك قىلىندى دېمەكچىدە. بۇ كىنايىدۇر نېمىدىن؟ ھالاكتىن. مۇشۇ ئازابىل ئىستىئسال. ئۇلارنى يىلتىزىدىن قومۇرۇپ تاشلاۋاتقان ئازاب بىلەن ھالاك قىلىنىشتىن كىنايە. فَقُطِعَ دَابِرُ الْقَوْمِ الَّذِينَ ظَلَمُوا دېگەن. خوش. قُلْ هَلْ يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ. الْأَعْمَى وَالْبَصِيرُ. بۇ ئىستىئارە. ئەما كاپىردىن. بەسىر مۇئمىندىن. بۇ يەردە ئىستىئارە، ئىستىئارە تەسرىھىيە بار دېمەكچىدە، مۇئمىننى نېمىگە، كاپىرنى ئەماغا ئوخشىتىپ، مۇئمىننى بەسىرغا ئوخشىتىلدى ياكى ئىستىئارىلىندى. دېمەك، بۇنىڭدا نېمە؟ كاپىر مۇشەببەھ دېسەك، بۇ غەيرىي مەزكۇر. مۇشەببەھۇن بىھ، ئەما مەزكۇر. مۇئمىن مۇشەببەھ دېسەك، ئەل بەسىر مۇشەببەھۇن بىھ. يەنى قاچانكى مۇشەببەھ مەھزۇپ بولۇپ، مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولسا، نېمە دېيىلەتتى؟ ئىستىئارە تەسرىھىيە دېيىلەتتى. بۇ ئىسمى جامىدتىن، جامىدتىن بولغاندىكىن ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيە دېيىلىدۇ. يەنى بۇنىڭدا ھېچقانداق بىر نېمە بولمىغاندىكىن، مۇشەببەھقا ياكى مۇشەببەھۇن بىھقا، ھەر ئىككىسىگە ئالاقىدار بىر نېمە بولمىدى. بىر نېمە، مايۇلازىمىسى زىكىر قىلمىغاندىن كېيىن بۇنى ئىستىئارەت، نېمە دەيتتۇق؟ مۇتلەقا دەيتتۇق. مۇتلەقا. ئىستىئارە تەسرىھىيە، ئەسلىيە، مۇتلەقا بولدى دېمەكچى. ئېنىڭدىن باشقا يەنە، ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء. بۇنىڭدا ھېلىقى، بۇ بىر بالاغەتتە مۇھەسسەناتۇل بەدىئىيە دەپ بىر گەپ بار، ھېلىقى رەددۇس سەدرى ئەلەل ئەجز دېگەندەك. بۇنىڭدا رەددۇس سەدر ئەلەل ئەجز بار. يەنى ئۇنىڭ دېگەنلىكنىڭ ئۆزى، بۇنىڭدا بىر خىل لەپزىي بىر گۈزەللىكنىڭ جەھىتىدىن. ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء. مانا بۇنىڭكى، ئاشۇ كەلىمىنىڭ ئۆزىنى، ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء. بۇ سەدرنى، يەنى جۈملىنىڭ بېشىنى كېيىنگە يەنە قايتا ئەكېلىش. مەسىلەن، بۇنى بالاغەتتە تەپسىلىي بايان قىلىدۇ. بۇنىڭ ئۆزىنى رەددۇس سەدر ئەلەل ئەجز دەپ ئاتىلىدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ بىلەن كۇپايىلىنىمىز. ۋاقىت ئېتىبارى بىلەن دەرسىمىز داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.